پنهنجي محبوب جي، پنهنجي مڙس جي، جيڪو هن جو راجا هو، بادشاهه جيڪو هو، ڏاتار، انهي واکاڻ ڪيئن ٿي ڪري، اهو پنهنجو انداز آهي. يوٽيوب اوطاق تي سڄي سنگت کي سلام، ڀليڪار سڄي سنگت کي. ۽ ان کان اڳ ۾ توهان کي مون بيت ٻڌايا ها انهي محفل ۾ سورٺ جي صدا جي نالي سان. سورٺ جڏهن ڏاگهه تي چڙهي، تڏهن ويندي ويندي جيڪو آهي سو ٻيجل سان به ڳالهائيندي هئي ۽ گرنار جي گڍ سان به ڳالهائيندي هئي. اڄ پاڻ پڙهون ٿا وائي انهيء سورٺ جي سر منجهان ۽ ان ڪهاڻي جو اهو منظر آهي، اهو سين آهي، جنهن ۾ راء ڏياچ ته پنهنجي سسي پنهنجي هٿن سان لاهي ڏني ۽ ڏاگهه تي چڙهي ويو. هاڻي سورٺ اوساري ٿي، دانهون ٿي ڪري، پٽي ٿي، پنهنجي محبوب جي، پنهنجي مڙس جي، جيڪو هن جو راجا هو، بادشاهه جيڪو هو، ڏاتار، انهيء واکاڻ ڪيئن ٿي ڪري، اهو پنهنجو انداز آهي. اڄ توهان کي وائي ٻڌايان. سر کٽي ويو سر کڻي اڄ ساهه جي سينگار جو. سر کٽي ويو سر کڻي اڄ ساهه جي سينگار جو. محل ماريون ڇا ڪبيون اڄ گل ڇنو گرنار جو. معنيٰ راء ڏياچ گرنار جو گل هو. جي وڻ هجي يا ٻوٽو هجي ان جو سينگار جيڪو آهي سو گل. هي ڌرتي جو سينگار هو، گرنار جو گل اڄ هليو ڇڄي ويو. وانڌڙيون ويسر هسيون هس هار هڙ هائي هڻ. اهي سڀ زيورن جا نالا آهن. وانڌڙيون ويسر هسيون ۽ هار هڙ هائي هڻا، من ڀري مون ڀور ٿيو. سورٺ ٿي چئي ته من ڀري مون ڀور ٿيو، اڄ ڏک لڳو ڏاتار جو. سر کٽي ويو سر کڻي اڄ ساهه جي سينگار جو. محل ماريون ڇا ڪبيون اڄ گل ڇنو گرنار جو. پٽ پٽيهر ۽ پٽولا ڪيئن پائي کٽ ويهان. پٽ پٽيهر ۽ پٽولا ڪيئن پائي کٽ ويهان، هڙ خوشيون جنهن لئه هيون. سورٺ چوي ٿي، هر خوشيون جنهن لئه هيون، سو نر نه رهيو نار جو. محل ماريون ڇا ڪبيون اڄ گل ڇنو گرنار جو. سر کٽي ويو سر کڻي اڄ ساهه جي سينگار جو. راجا بنا نه راڄ ۾ ٿو روح مون ريهون ڪري. راجا بنا هن راڄ ۾ ٿو روح مون ريهون ڪري. جنجال ٿي جيئڻ ويو. جنجال ٿي جيئڻ ويو سڀ سک ڦٽو سنسار جو. چي رڳو منهنجو نه، آئون ته ائين وڃان پئي پر سڄي سنسار جو سک ڦٽي ويو. سر کٽي ويو سر کڻي اڄ ساهه جي سينگار جو. محل ماڙيون ڇا ڪبيون اڄ گل ڇنو گرنار جو. پاڻ پنهنجي ئي هٿن سان ڪنڌ ڪلهئون ڪوري ڏني. اهو تاريخ ۾ انوکو مثال آهي. پاڻ واعدو ڪيائين، ان واعدي تي پاڻ بيٺو ۽ پنهنجي هٿن سان پنهنجو سر لاهي ڏني. پاڻ پنهنجي ئي هٿن سان ڪنڌ ڪلهئون ڪوري ڏنئي، جڳ سڄو جهاڳي ڏسو. سورٺ چيو ته جڳ سڄو جهاڳي ڏسو، پر مٽ نه ڪو مهندار جو. محل ماڙيون ڇا ڪبيون. محل ماڙيون ڇا ڪبيون، اڄ گل ڇنو گرنار جو. سر کٽي ويو سر کڻي. سر کٽي ويو سر کڻي اڄ ساهه جي سينگار جو. ٻاجهه ٻيجل کي نه پيئي. ٻاجهه ٻيجل کي نه پيئي، وڻ وڍي ڇانو ڇڳئي. ٻاجهه ٻيجل کي نه پيئي، وڻ وڍي ڇانو ڇڳئي، چي راڄ رولي ويو رڻن ۾. راڄ رولي ويو رڻن ۾، سو سجون پيا سار جو، محل ماڙيون ڇا ڪبيون، اڄ گل ڇنو گرنار جو، سر کٽي ويو سر کڻي. سر کٽي ويو سر کڻي، اڄ ساهه جي سينگار جو، محل ماڙيون ڇا ڪبيون، اڄ گل ڇنو گرنار جو، آسمانن ۽ زمينن ۾ به هي اڻتڻ لڳي. آسمانن ۽ زمينن ۾ به هي اڻتڻ لڳي، ماڻهو ته ماڻهن ماڳ ٿيو. ماڻهو ته ماڻهن ماڳ ٿيو، ڳوڙهو ڳڙيو جانار جو. محل ماڙيون ڇا ڪبيون، اڄ گل ڇنو گرنار جو. سر کٽي ويو سر کڻي. سر کٽي ويو سر کڻي، اڄ ساهه جي سينگار جو. محل ماڙيون ڇا ڪبيون، اڄ گل ڇنو گرنار جو. ڪڏهن ڪڏهن اهڙي شاعري روح منجهان جيڪو آهي رڙ اڏي نڪرندي آهي. اهڙي ڪافي يا اهڙي وائي آئون وري نه لکي سگهندس. ڪڏهن ڪڏهن جيڪو آهي سو هو ڪا ڪردار به ايڏو وڏو آهي، ان جو درد به ايڏو وڏو آهي، ان کي وري ڀيٽا به ايڏي وڏي کپي. ان گهڙيء جي گهور تان. سورٺ چوي ته ان گهڙيء جي گهور تان. سوا لک حياتيون گهوريان. اها جيڪا گهڙي هئي، اهو وڏو فيصلو جيڪو ڏاتار ڪيو. ڪير پنهنجو سر ٿو ڏئي؟ رڳو پنهنجي وائچي تي. رڳو ان جي ڪري ته سڀاڻي ماڻهو ڇا چوندا ته اهڙو ڪو ڏاتار ڪونه ٿيو جيڪو سر جي صدا جيڪو آهي سو ٻڌي ۽ سر پنهنجو لاهي ڏئي. هاڃو جي ماء جيڪا هئي، اها به سگهاري هئي، ان چيو ته واعدو ڪيو اٿئي مڙجئين نه. ڇو ته راجائن جا، بادشاهن جا جيڪي وچن جيڪي هوندا آهن، اهي ئي سڀ ڪجهه، اهي ئي انهن جي دولت هوندا آهن، اهي ئي قدر هوندا آهن انهن جا. ان گهڙيء جي گهور تان سوا لک حياتيون گهوريان، واهه سودو سر سڌو. واهه سودو سر سڌو، ڪو مٽ نه ٿئي وڻجار جو. سر کٽي ويو سر کڻي. سر کٽي ويو سر کڻي، اڄ ساهه جي سينگار جو، محل ماڙيون ڇا ڪبيون. محل ماڙيون ڇا ڪبيون، اڄ گل ڇنو گرنار جو. سر کٽي ويو سر کڻي. سر کٽي ويو سر کڻي، اڄ ساهه جي سينگار جو. محل ماڙيون ڇا ڪبيون، اڄ گل ڇنو گرنار جو. مهرباني ان وائي ڪافي غور سان ٻڌڻ جو ۽ جيڪا به آهي ڪچي ڦڪي جيڪا به شاعري آهي توهان جي نظر ڪبي ۽ جيڪي نه جيڪا ڏات کي منٿون ڪنداسين حالتون ماحول اهي سڀ شيون ڄڻ ته پڪل آهن، شاعري ڇا ته مٿو ٻڌي ماڻهو جي قلم کڻي ويم پيو آهي، ائين پاڻ ڪونه ٿا ڪريون. ڪڏهن ڪڏهن ڪو بيت، ڪا وائي، ڪا ڪافي اچي ويندي آهي، ان کي محفوظ ڪري وٺندا آهيون. باقي لطيف شاعري ڪري ويو آهي، ان کان پوء ڪهڙي شاعري ڪجي؟ پوء به گهڻن جيڪو آهي سو کيٽ کيڙيا آهن. اياز به تمام وڏي شاعري ڪئي، تاجل بيوس ڪئي ۽ اڃا تائين ماڻهو ڪن پيا. ۽ اڃا به ڪندا پيا. هي جيڪو آهي سو شعور جو سفر آهي. هي شاعري آهي شعور جو سفر، شعور جو روح آهي شاعري. مهرباني توهان جي هن پنهنجي يوٽيوب چينل تي اچڻ جي، پر مهرباني ڪريو سنگت ساٿ کي چئو ته اهي به اچن ۽ سبسڪرائب ڪن، پنهنجي يارن دوستن کي ٻڌائين. ته جي گهڻا دوست ٿين ته وري اسان کي وڌيڪ مزو اچي. سو جيئن ويلو بچندو تيئن جيڪو آهي سو اسين به بچنداسين. مهرباني وري ڪنهن ٻئي ڪنهن پروگرام سان توهان سان وري حاضري ڀرينداسين پر چينل تي يوٽيوب چينل تي اچو جي سڄي دنيا اتي اچي ٿي. سڄي دنيا سان گڏجو، سڄي دنيا سان گڏجي ويهون، پنهنجو وکر ورهايون. ڏسون دنيا ڪهڙو وکر کڻي آئي آهي، اسان پنهنجو وکر کڻي اچون. مهرباني وري ڪنهن ٻئي ڪنهن. عنوان سان، ٽاپڪ سان توهان سان گڏ بات.